السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ ماشاءاللہ، ݙیہدے پئے سو، اے خوبصورت ہک پتھر ہے، یعنی کہ کہیں پہاڑ کنے گھٹ کائنی، ایکوں ݙیکھ گھنو، بالکل چودھار او اے کٹیا کھڑے، ایکوں پتھر موڑ آہدن۔ زبردست ہے۔ ݙیکھو، ایں پتھر دے اُتے وی اللہ دی قدرت دے کرشمہ ݙیکھو، درخت نکتے کھڑن، جڑی بوٹیاں نکتیاں کھڑن۔ اور ایݙو تک میں ماحول ݙکھالاں، بدوئی صاحب ایݙو ݙکھلیسو۔ واہ بھائی واہ، کیا سین ہن۔ زبردست موسم ہے، ٹھنڈی ٹھار ہوا ہے، سردی محسوس تھیندی پئی۔ ٹائم کیا ہے؟ 11، 12 the time ہے۔ 12 وڄ ڳئے۔ 12 وڄ ڳئے۔ ولائی حالانکہ میدانی علاقے دے وچ کافی گرمی ہے، بندہ ٻاہروں نہیں نکل سڳدا۔ اساں انجوائے ودے کروں، ادا میں ݙکھالیا۔ اور اے ݙیکھو، ہک بندہ ٻیٹھے سارے، ݙیکھو، سو میں جڑی بوٹی دے اُتوں۔ آہا۔ او چس ٻیٹھا چیندے، صحیح معنی۔ باقی اے پتھر ہے، ݙیہدے پئے سو، اے ݙیہدا، کیڑا خوبصورت پتھر ہے، ماشاءاللہ۔ نظارے وین یار کوہ سلیمان دی، کیا کیا خوبصورتی تہاکوں میں ݙکھالاں۔ انشاءاللہ پورے کوہ سلیمان دی خوبصورتی تہاکوں ݙکھیساں۔ اور جیڑھا جیڑھی جاہ دے اُتے مقامی لوگ ݙسن کہ کیڑھی کیڑھی جاہ خوبصورت ہے، میں اتھاں ہوساں، اوکوں پروموٹ کریساں، باقی بند نہ کری چلے پئی۔ تے باقی اے تہاکوں میں پتھر ݙکھلیناں۔ اے ݙیکھ گھنو، انشاءاللہ اے تہاکوں میں چودھاروں ݙکھیناں پیاں۔ تے میں پورے کوہ سلیمان دی جتنا وی خوبصورتی ہے، کوشش کرنا اوکوں ساری کوں ݙکھیساں، پروموٹ کریساں۔ جتنا دوست وی ہن، جیڑھی جاہ انہیں کنے خوبصورت ہووے، جیندے جیندے نال او میݙے نال ضرور رابطہ کریسن۔ اے پتھر ݙیکھسو، ماشاءاللہ، کہیں خوبصورتی کنے کم کائنی۔ بادل آ ڳئن ٹھنڈے ٹھار۔ اے ہکو پتھر ہیوے مارکا۔ اے ہکو پتھر ہیوے۔ او ساݙی گاݙی رکی کھڑی ہے۔ اے ݙیکھ گھنو۔ ہیں؟ ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ ہاں، آندا پیا۔ اے ݙیکھ گھنو، ماشاءاللہ، خوبصورت سین۔ امجد بدوئی صاحب۔ اُتے چڑھاواں۔ ݙیہدے پیو چودھار تہاکوں پتھر ݙکھالے میں۔ اے ݙیکھ اتھاں کھڑ، ای جا تے۔ جا سر۔ اے ݙیکھ، او گاڑی کوں ݙکھالی، او گاڑی the gate.